بمناسبة المدرسة والموسم الدراسي الجديد اختاريت لكم حوار صحفي مع واحد الأم تتحكي فيه على التجربة ديال النهار الأول اللي دات فيه ولدها للمدرسة. وهذا الحوار يعني دار في واحد المجلة إلكترونية، وحوار يعني فيه كلمات وعبارات ومصطلحات جد متداولة في الحياة اليومية. On commence. Le premier jour d'école pour une maman. Le premier jour d'école pour une maman. يعني النهار الأول اللي تدي فيه المرأة ولدها للمدرسة. Le premier jour d'école يعني النهار الأول ديال المدرسة بالنسبة للمرأة. هذا السؤال ديال الصحفية. Bonjour Marie-Claude. Bonjour Marie-Claude. صباح الخير السيدة سميتها Marie-Claude. Bonjour Marie-Claude. Pourriez-vous nous raconter comment s'est passé le premier jour de rentrée scolaire de vos enfants? Pourriez-vous nous raconter comment s'est passé le premier jour de rentrée scolaire de vos enfants? يعني واش تقدري تعاودي لينا Pourriez-vous واش تقدري nous raconter تعاودي لينا كيفاش داز النهار الأول فاش ديتي وليداتك للمدرسة. Comment s'est passé le premier jour يعني النهار الأول ديال الدخول المدرسي. La rentrée scolaire. تتكمل السؤال. Comment avez-vous vécu cette journée? Comment avez-vous vécu cette journée? كيفاش عشتي هاد النهار الأولاني؟ كيفاش عشتيه؟ Comment avez-vous vécu cette journée? الجواب دابا المرأة تتجاوب، الأم تتجاوب. C'est un événement qu'une maman ne peut oublier. C'est un événement qu'une maman ne peut oublier. يعني هذا واحد الحدث كبير. C'est un événement حدث اللي ما يمكنش شي أم تنساه. يعني الحدث ديال أنها تدي ولدها لأول مرة للمدرسة. يعني كانت مولفة ولدها يعني واحد مدة 4 سنين ولا 5 سنين، والنهار الأول غادي يدي ولدها. يعني هذا حدث كبير بالنسبة للأم. ليفينمون هو الحدث. كي مامون نو بو اوبليي اللي ما تقدر حتى أم تنسى هذا الحدث. بون بور مون فيس لو بروميير جور سي بيان باسي. بالنسبة للوليد ديالي بور مون فيس بالنسبة للوليد ديالي لو بروميير جور يعني النهار الأول سي بيان باسي. النهار الأول داز مزيان. سي بيان باسي داز مزيان. Je l'avais préparé depuis quelques jours يعني وجدت الطفل ديالي نفسيا لهذا النهار هذا. Je l'avais préparé depuis quelques jours يعني وجدته قبل بواحد الأيام. وجدت الطفل ديالي نفسيا وجدته قلت له Tu sais mon chéri bientôt tu vas aller à l'école. قالت له يعني واش عارفة الحبيب ديالي Tu sais mon chéri واش عارف الحبيب ديالي يعني راه قريب bientôt قريب غادي تمشي للمدرسة. Bientôt tu vas aller à l'école. غادي تمشي للمدرسة. Tu vas apprendre à lire et à écrire. Tu vas jouer etc. يعني قالت ليه راك غادي قريب تمشي للمدرسة، راك كبرتي وغادي تمشي للمدرسة. Tu vas apprendre وغادي تعلم القراية يعني tu vas apprendre à lire et à écrire وغادي تعلم الكتابة وغادي كذلك تلعب. et tu vas jouer etc. إلى آخره. يعني هنا المرأة تحاول تشجع الأم تشجع الولد ديالها. Aussi ce fut une belle journée bien qu'en rentrant chez moi je ne pus m'empêcher de fondre en larmes. Aussi ce fut une belle journée يعني كان واحد النهار زوين. Ce fut une belle journée تتعاود تتقول بأن هذاك النهار كان زوين. bien qu'en rentrant يعني كل شيء داز الامور بخير وعلى خير. هذا هو المعنى. بيان كون رونترون ومنين دخلت ورجعت في حالتي للدار. كون رونترون شي موا منين رجعت في حالتي. جو نو بو مونبيشي دو فوندر اون لارم يعني ما قدرش نحبس نفسي على البكاء. جو نو بو مونبيشي ما قدرش نحبس نفسي ونمنع نفسي من البكاء. دو فوندر اون لارم يعني بدات تبكي بزاف. اي وي il faut quitter. Et oui, il faut quitter. يعني خاصنا
il faut quitter يعني هذا مجازيا يعني خصنا يعني نخليو وليداتنا يعني يعتمدوا على نفسنا خصنا نخليو وليداتنا يقراو خصنا يعني ما نبقاوش دائما ما يبقاوش وليداتنا دائما حدانا يعني هذا هو المعنى. Le lendemain, Guillaume fut tout étonné de devoir retourner à l'école. تقول بأن le lendemain لغدا Guillaume ولدها سميتو Guillaume يعني تتعاود على ولدها Guillaume fut tout étonné تعجب fut tout étonné تعجب de devoir retourner تعجب علاش غادي يعاود يرجع للمدرسة de devoir retourner يعاود يرجع à l'école للمدرسة. هاد غيوم هذا قال لها me dit-il ولكن j'y suis déjà allé يعني هذا هو السؤال اللي تيطرح نهار الاول ملي تيمشيو الوليدات للمدرسه قال لها j'y suis déjà allé يعني راني مشيت للمدرسه واش غنبقاو دائما نمشيو. J'ai dû louper une étape dans la préparation. هنا المراه تقول j'ai dû louper une étape dans la préparation يعني زقلت هاد المرحله وزقلت هاد الفكره هذه وزقلت هاد المساله ما وجدتش الطفل ديالي بان نفسيا ما وجدتوش بان ما قلتليش بان راه المدرسه راه ماشي النهار الاول او النهار الثاني راه طيله العام. جي دو لوبي زقلت هاد الفكره وهاد البلان هذا. Et là, ce fut terrible. Et là, ce fut terrible. يعني وهذه كانت واحد الضربة قاضية يعني الصراحة جاتني صعيبة. Car Guillaume, لأن Guillaume s'accrochait à mes vêtements et la maîtresse devait l'arracher à moi. قالت لك بأن غيوم ولدها s'accrochait يعني تيشد لها في حوايجها. s'accrocher تيشد s'accrocher à mes vêtements شد لها في حوايجها والمعلمة جات devait خاصة لا ميتريس devait خاصها تحيدوا وتبعدوا عليا devait l'arracher à moi يعني هي بقى فيها في الحال في هذا المنظر هذا devait l'arracher à moi l'arracher هي تتحيد à moi تتحيدوا ليا. bref باختصار bref c'était l'horreur يعني كانت واحد الحاجة اللي صعيبة بزاف. c'était l'horreur. Au bout de quelques jours tout est heureusement rentré dans l'ordre. Au bout de ولكن منين دازت واحد الايامات au bout de quelques jours tout est heureusement rentré dans l'ordre يعني كل شيء تقادت الامور الحمد لله تقادت tout est rentré dans l'ordre heureusement يعني الحمد لله الامور تقادت صافي الولد ديالها بدا يولف وشد الطريق حيت نقول. En ce qui concerne ma fille, هنا تتعاود على البنيته ديالها. En ce qui concerne ma fille, la rentrée s'est faite plus en douceur. بالنسبة للبنيته ديالي فالدخول المدرسي داز بخير وعلى خير وداز بكل هدوء. s'est faite plus en douceur. علاش داز هادشي يعني بسهولة؟ forte de ma première expérience يعني حيت دوزات واحد التجربه مع الوليد ديالها داكشي علاش استفدت. j'ai dû manœuvrer plus adroitement. هنا قالت بانها كان عليها مع البنيته ديالها كان عليها انها تتحكم في الامور بواحد الشكل بحكمه وتعقل اكثر واكثر. et puis يعني وهنا تتعاود تقول et puis elle avait déjà l'habitude de me quitter يعني كانت حتى البنت ديالها كانت عندها هاد ملفه انها تخلي امها وتمشي عند المربيه يعني كانت تدير مع المربيه يعني قبل ما تمشي للمدرسه كانت تمشي عند المربيه ديالها يعني هذه اللي تتقبلها Elle avait déjà l'habitude البنيته ديالها elle avait déjà l'habitude de me quitter pour aller chez sa nourrice. la nourrice هي المربيه يعني ما لقاتش مشكل بحال اللي لقات مع الوليد ديالها. cependant je ne puis m'empêcher ولكن بالرغم من هذا الشيء كامل بالرغم من هذا الشيء je ne puis m'empêcher ما قدرتش نمنع نفسي بحال اللي وقع ليا مع الوليد ديالي de fondre en larmes بحال اللي وقع ليا comme pour mon fils ما قدرتش نحبس نفسي وبكيت كذلك مع البنيته ديالي ما قدرتش نحبس راسي وبكيت. je ne puis m'empêcher de fondre en larmes en rentrant chez moi يعني منين دخلت بحالتي للدار. c'est une étape le bébé grandit et devient enfant يعني هذه واحد المرحله. c'est une étape le bébé كان تربيه وكبر ولا طفل. le bébé grandit كبر et devient enfant ولا طفل
J'ai dû apprendre à laisser aller. يعني خاصني نتعلم أنني j'ai dû apprendre à laisser aller. يعني خاصني نخلي الوليد ديالي ونطلق الوليد ديالي يعتمد على نفسه. laisser aller يعني بحال تنقولوا بالدارجة ماشي هذه ولكن طلق اللعب. لاس عليه وطلق ليه شويه الحبل، طلق ليه شويه طلق ليه السبيب ولا طلق ليه الحبل ولا متبقاش شادو عندك. لاسي عليه خلي شويه، لاسي عليه طلق اللعب او يعني ماشي هذا ولكن هذا هو المعنى ونفس السياق يعني نفس المعنى التقريبي. جي دو ابروندر يعني خصني تعلمت انني نخلي الوليد ديالي مابقاش شاد يعني عندي. Le seul conseil que je puisse donner aux parents, فالنصيحة الوحيدة اللي نقدر نعطيها للآباء que je puisse donner aux parents, c'est donc d'apprendre à laisser aller leurs enfants. C'est donc apprendre يعني خاصهم يتعلموا باش يخليو وليداتهم يعتمدوا على نفسهم. C'est donc d'apprendre à laisser aller leurs enfants. طلق اللعب بهذا المعنى.